Voilà, donc on va faire une petite évaluation de tout ce que nous avons vu. ندير واحد شوية ديال التقويم ديكشي اللي خدمنا. On a travaillé bien sûr la condition وخدمنا معاه حتى faire une hypothèse، ولكن دابا نخدمو la condition بسي. وكيف كتشوفوا بأن عندنا سي فيها ثلاثة ديال لي فورمول. La première formule c'est si plus présent كتعطينا le futur. Si plus l'imparfait كتعطينا le conditionnel présent. Et si plus le plus que parfait كيعطينا le conditionnel passé. غادي نحاولوا نطبقوا هاد الثلاثه ديال لي فورمول على لي فراز اللي عندنا. كيف كتلاحظوا ان عندنا واحد المجموعه ديال لي فراز، عندنا 10 ديال لي فراز هنايا في لو طابلو. شنو كنلاحظوا؟ كنلقاو سي اذا كيعطيونا دائما عندنا جوج ديال لي فيرب، كيعطيونا دائما لو فيرب الاول مصرف وحنا نصرفوا لو فيرب الثاني، او كيعطيونا لو فيرب الاول ما مصرفش حنا نتبعوه للثاني اللي كيكون ديجا كونجوغي. دونك ودائما كنحط لو طابلو ديالي سي بلس بريزون كتعطيني لو فيتور، سي بلس لامبارفي كتعطيني لو كونديسيونيل بريزون، اي سي بلس لو بلس كو بارفي كيعطيني لو كونديسيونيل باسي. نتمنى انكم تخدموا هذه المسائل هذه وغادي نشوفوا لو كوريجي. فوالا، نتمنى انكم تكونوا توصلتوا لي ريزولطا لي بون ريزولطا. دابا غادي نشوفوا لو كوريجي. كيف كتلاحظوا الجمل ديالنا كلهم عندنا بلو روج، c'est-à-dire j'ai écrit en rouge la conjugaison des verbes comment on va les faire. ودائما عندنا لي 3 فورمول اللي كيكونوا حاضرين. دونك كنشوفوا بالنسبه لا بروميير فراز غنعطي غير 2 فراز ولا 3 فراز et vous allez continuer de vous-même. عندنا la première phrase فيها si cet enfant nous le verbe écouter il n'aurait pas glissé. donc عندنا aurait glissé. هذا شنو هو؟ هذا سي لو كونديسيونيل باسي. دونك لو كونديسيونيل باسي فاش كيكون عندنا في الدوزيام في يعني في لا فراز او لا بروبوزيسيون برينسيبال، شنو كيكون عندنا؟ كيكون عندنا في لا بروبوزيسيون سيبوردوني لو le plus que parfait. donc عندنا avait écouté. donc si plus le plus que parfait كتعطيني le conditionnel passé. voilà. deuxième phrase عندنا si ou le verbe aller. وعندنا في la deuxième phrase pour la proposition principale je vous enverrai. je vous enverrai c'est un verbe, le verbe envoyer mais au futur. إذا شنو قلنا؟ si plus le présent كتعطينا le futur. le verbe aller هي je vais. إذا je vais tu vas il va donc c'est je vais. نشوفوا مسألة واحدة أخرى ديال دونك شفنا دابا لو بلوس كو بارفي افيك لو كونديسيونيل باسي، شفنا لو بريزون افيك لو فيتور. دابا غنشوفوا لامبارفي مع لو كونديسيونيل بريزون. غنشوفوا لا كاتريام فراز nous irions nous promener. إذا هنا nous irions في la proposition principale. irions c'est le verbe aller au conditionnel présent. Et donc le verbe faire doit être à l'imparfait. donc s'il faisait beau. كنتمنى انكم تكونوا استفدتوا من هذا التمرين هذا. غتلاحظوا مزيان غتشوفوا كومون اون ترافاي افيك سي باش غنشوفوا الدوزيام فولي ديال لا كونديسيون. Maintenant, on va voir le même exercice, mais avec d'autres expressions. يعني نشوفوا تمرين واحد آخر ولكن مع d'autres expressions واللي عندكم في الطابلو في اليوتيوب في la vidéo ديال la condition. Donc, on peut faire la condition avec à condition que, à supposer que, en admettant que, pourvu que, pour peu que, هادو كلهم كيعطيونا le subjonctif. Donc, ها هو التمرين عندكم la phrase numéro 1, la phrase numéro 2, la phrase numéro 3. غير هادو بركة غادي نشوفوهم كيفاش غنخدمو
had les phrases avec l'expression qui demande le subjonctif. Voilà, donc d'abord le corriger, nous كنلاحظوا أن استعملنا à condition que مع le subjonctif. Donc le verbe écouter le subjonctif, le verbe aller le subjonctif, le verbe réviser le subjonctif. كيف كتلاحظوا أن écoute جاية بحال présent و révise هي بحال le présent. Seulement le verbe aller qui a changé de radical بعد aller درنا I وهذا il faut se référer à la formation du subjonctif اللي كنا شفنا en classe او لا بهذه المناسبة غادي نعطيكم comment on forme le conditionnel et comment on forme le conditionnel bien sûr et le subjonctif. D'accord? Donc après le corrigé que vous allez voir, je faut la formation, je vous d'abord au cas où plus le conditionnel, ou il faut la formation du subjonctif et la formation du conditionnel. Yallah. المرحلة الثالثة باش كنصوبوا لا كونديسيون هي او كا او. دونك كنقولوا او كا او بلس لو كونديسيونيل. دونك عطيتكم هاد لي 3 فراز اللي شفناهم على ا كونديسيون كو باش غنصاوبهم او كا او. دونك سي à vous de travailler, je vous laisse. Donc, comme vous le remarquez, on a conjugué les verbes, mais au conditionnel présent. Le verbe écouter, le verbe aller et le verbe réviser. إلا لاحظتوا أن هاد les verbes هادو دايرين بحال الفوتور. Donc, شنو هو le conditionnel? C'est le radical du futur plus la terminaison de l'imparfait. Et c'est ce que je vais expliquer من بعد فاش غادي نديرو la formation du subjonctif et du conditionnel. فوالا دابا نشوفوا لا فورماسيون دي سوبجونكتيف هي الاولى وتبعوا معايا في هذا لو طابلو ان كتلقى لا ريغل جينيرال ها هي حداكم جو كتعطينا او تو كتعطينا او اس على فان هذيك لا تيرمينازون دون لو بروميي جروب il conserve la même règle يعني كيبقى في نفس لا ريغل مي لو دوزيام جروب كنزيدو لي دوز اس بحال لو فيرب فينير فينيس وكنعطي لا ريغل ديالي فينيس افيك او فينيس افيك او اس حتى الاخير. بالنسبه لو تروازيام جروب هانتوما كتشوفوا لي فيرب اللي كيبدلوا بالراديكال فير كتعطينا فاس سافوار ساش فولوار فوي بوفوار بويس الي اي ولكن الا كانوا عندنا لي زوتر فيرب كنشوفوا لا تروازيام بيرسون دي بلوريال او بريزون بحال هنا عطيت هنا ليكزومبل ديال لو فيرب بروندر برين كناخذوا غير برين افيك او على فان كنطبقوا على لا ريغل جينيرال اللي عندنا في الاول. Voilà, d'abord نشوفوا la formation du conditionnel كيف كتلاحظوا قلنا le radical du futur plus la terminaison de l'imparfait. عطيتكم هنا غير un exemple avec le verbe manger كنديروا je mangerai par exemple le futur avec RAI à la fin
كان حيدو ديك اي كنديرو اي اس، سي لا تيرميزون دو لامبارفي اي اس اي اس اي تي اي او ان اس اي او زد اي او ان تي. بالنسبه لي فيرب ديال الدوزيام جروب سي لا ميم شوز، جو فينيغي tu finirais. بالنسبه للتروازيام جروب لو فيرب كنردو للفيتور سامبل وكنحيد له لا تيرمينيزون ديال فيتور سامبل، كنخلي غير الار كي على فان وكنزيد له لا تيرمينيزون ديال لامبارفي.